السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، دوستاں دی خدمت وچ حاضر تھی ڳئے ہیں اڄ ہک نویں سانحے دے نال۔ ݙٹھا ہوسی تساں دوستو، کل چوک چرہٹے دے کول امجد فاروق خان کھوسہ صاحب دی کوٹھی دے کول کل ترے ٻچے زخمی تھئن۔ زخمی کے کیتا نے، بلکہ ظلم دی انتہا ٻچاں دے اتے تھئی ہے۔ ہک سڳی خالہ، سڳی ماسی، اپݨی ہک بھݨیجی کوں تے ݙو بھݨیجاں کوں پہلے چھری دے وار کیتن۔ ہک ٻچے دے گردن تے چھری چلائیس، ٻئی ٻچی دے پیٹ دے وچ چھری ماریس، وت ٻئے ٻچے کوں بھا لئی سی پٹرول سٹ کے، وت اوندے تے چھریاں دا حملہ کیتس۔ ٻچاں کوں بھا لا کے گھروں لڳی ڳئی۔ آمنہ ناں ہئی اس خاتون دا۔ جیندے ٻچے ہن خاتون دے، غریب ہئی، او لوکاں دے گھراں دے وچ کم کریندی ہئی۔ خاوند اوندا ݙینہہ کوئی کم دے سلسلے وچ گھر توں ٻاہر رہندا ہئی۔ ٻچاں دی تقدیر اچھی ہئی کہ والدہ انہاں دی گھر آئی ہے، تاں ٻچاں کوں بھا لڳی پئی ہے۔ ٻچی دی حالت ٻہوں تشویشناک ہئی۔ اس اڳ ٻجھائی ہے۔ حال جیڑھا ہئی اوندے سامݨے او برداشت ہی نہیں کر سڳدی۔ چیخ و پکار دے وچ سارے محلے والے کٹھے تھی ڳئے۔ 1122 تے کال کیتے نے، پولیس وی آئی ہے، 1122 والے آ ڳئے۔ انہاں کوں ٹراما سینٹر دے وچ گھن ڳئے۔ اس ٹائم او ٻچے شدید زخمی حالت وچ ڈی جی خان ٹراما سینٹر دے وچ داخل ہے۔ تساں آپ اندازہ لاؤ یار، انہاں چھوٹے معصوم ٻچاں دا کیڑھا قصور ہے؟ او ہݨ جیڑھی عورت ہئی، گدائی دے علاقے توں گرفتار تاں تھی ڳئی ہے۔ آخر کوئی نہ کوئی ایسی وجہ تاں ہئی نا کہ او اتنا غصے دے وچ آ کے سڳے بھݨیجاں دے اتے اس حملہ کیتا۔ حالانکہ ماء دا رشتہ، ماء دے بعد جیڑھا نا ماسی دا رشتہ ہوندا۔ خدا نخواستہ اگر والدہ فوت تھی ونڄے تاں ماسی ماء بݨ کے تے ٻچاں کوں پلیندی ہے۔ لیکن اتھاں تاں جیڑھا ہے نا کم ہی اپوٹھا تھی ڳئے۔ اوندا حق نہیں بݨدا کہ ٻچاں دے نال اتنا ظلم کرے ہا۔ اگر اوندا کوئی مسئلہ ہئی اپݨی سسٹر نال تاں اوندے نال ٻہہ کے ڳالھ کرے ہا۔ دوستو، اے انہاں چند ݙیہاڑاں دے وچ تساں ݙیکھ گھنو کہ ٻچیاں زیادہ تر جیڑھا ہے نا، ہݨ ٻچے ٹارگٹ بݨدے پئن۔ خان گڑھ والا واقعہ تہاکوں یاد ہوسی، جتھاں انہاں دے اپݨے ہک رشتہ دار ٻچاں کوں ذبح کر ݙتا ہے۔ اے مڈ آلے تے تساں ہݨ ݙیکھ گھنو، کوئی درزی ہئی، اس اپݨے ٻچاں کوں ذبح کیتا ہے۔ اے کل فیصل آباد آلا تساں وقوعہ ݙیکھ گھنو، اتھاں ہک بندے اپݨیاں ݙو بیویاں کوں تے چار ٻچاں کوں مارا ہے۔ اڄ آلا اے وقوعہ تساں ݙیکھ گھنو کہ ہک عورت نے اپݨے سکی بھݨیجی تے بھݨیجا تے جیڑھا نا حملہ آور تھئی ہے۔ یار، اساں کیڑھے پاسے ٹر پئے ہیں؟ انہاں معصوم ٻچاں دا کیڑھا قصور ہے؟ اے تاں فرشتے ہوندے نے، انہاں کوں اے تاں پھل دی مانند ہن۔ ہݨ اساں جیڑھے وݙاں تے نئیں پھردے، ایندا اے مطلب تے نئیں کہ اساں معصوم ٻچاں دے اتے حملہ کر ݙیوں۔ اور تساں اے وی ݙیکھ گھنو، انہاں سارے جتنے اے وقوعے تھئن، ٻچاں کوں مارݨ آلے، اے تقریباً اپݨے قریبی مارݨ آلے۔ ہݨ اے موچ دے وچ جیڑھا رمضان شریف دے وچ ہک ٻچے کوں مارݨ ہے، جیندے اڄے تئیں قاتلاں دا پتہ ہی نہیں لڳدا پیا۔ اے ہݨ ٻچاں دے اتے جیڑھا ہے ظلم و تشدد تھیوݨ لڳ ڳئے یار، ٻہوں زیادہ تھیوݨ لڳ ڳئے ظلم و تشدد، کہ انہاں کوں اصلوں کوئی ذبح کریندا پئے تے کوئی گولیاں مریندا پئے۔ تے اساں کیڑھے پاسے ٹر پئے ہیں یار؟ یقین کرو، دل کوں بڑی تکلیف تھیندی ہے۔ اے قتل و غارت تساں ݙیکھ گھنو، زیادہ تر جیڑھا ہے نا نوجوان سارے قتل و غارت دے وچ ویندے پئن۔ 24 سال، 25 سال، 22 سال اے عمر تے وت ویندے پئن اے چھوٹے ٻچے۔ انہاں چھوٹے ٻچاں دا کیڑھا قصور ہے؟ ہݨ نویں ڈی پی او صاحب ہن، ڈی جی خان، اساں تاں گزارش کریسوں کہ اے جیڑھے جرائم تھیندے پئن، انہاں تے، انہاں کوں قرار واقعی سزا ݙتی ونڄے۔ تے خاص طور تے انہاں ٻچاں دا کوئی تحفظ کیتا ونڄے، انہاں دے ٻچاں دے بارے کوئی سوچا ونڄے بھئی اے کے پیا تھیندا ہے ٻچاں دے نال۔ اے چھوٹے چھوٹے معصوم ٻچے درندگی دا نشانہ بݨدے پئن، انہاں ٻچاں دا کیڑھا قصور ہے؟ کوٹ چھٹے دے وچ تساں ݙیکھ گھنو، پرسوں دی ڳالھ، ہک ٹیچر ٻچے دے اتے ٻہوں زیادہ تشدد کیتا ہے تے او کوئی خاص اوندے تے کارروائی ٹیچر دے خلاف نہیں پئی تھیندی۔ ملتان وچ تساں ݙیکھ گھنو، اس ݙیہاڑے سوشل میڈیا تے تساں ویڈیو ݙٹھی ہوسی، ہک بزرگ بندے کوں اوندے ہتھ انج کر کے تے پچھوں جناب عالی او کوئی لکڑ دا بانٹھا جیہاں جیڑھا نا پچھوں ٻدھا نے، وت اوندے تے وزن رکھا نے۔ او ویڈیو سوشل میڈیا دے اتے آئی ہے۔ اللہ کیتے او درندے ݙو گرفتار تھی ڳئے۔ تے جیڑھے پاسے ݙیہدے ہیں کوئی اچھی خبر نہیں ملدی پئی یار۔ ہر پاسے افراتفری دا ماحول ہے یار، ہر پاسے افراتفری دا ماحول ہے۔ قوت برداشت تاں انسان دے وچ ہݨ رہی نہیں۔ کیڑھے پاسے یار بندہ ونڄے؟ اللہ پاک کول دعا کریندے ہیں کہ میرا مالک ساݙے معاشرے کوں سدھار چا، ساݙے معاشرے کوں کوئی سدھے رستے تے لا چا میرا مالک۔ خاص طور تے اے ٻچے تے خاص طور تے اے جوان جیڑھے موت دے منہ چ ویندے پئن، قتل و غارت تھیندی کھڑوتی ہے۔ میرا مالک ساݙے ملک پاکستان کوں اس عذاب توں بچا میرا مالک۔ بالکل نوجوان ویندے پئن اس دنیا توں۔ بڑا افسوس لڳدا ہے کہ والدین اتنی محنت نال ٻچاں کوں پلیندا ہے، سنبھیندا ہے۔ تے سوشل میڈیا اکثر جیڑھا ہے نا، او ٻچاں کوں گھدی ویندا ہے، سوشل میڈیا گھدی ویندا ہے۔ بندوق چا کے جیڑھے آ ٻاہندن نمائش واسطے، حالانکہ او ایویں سمجھو اپݨی موت دے پروانے تے دستخط کریندے پئن۔ او اپݨے آپ کوں ڈکلیئر کریندے پئن کہ اساں بدمعاش ہیں، اساں غنڈے ہیں، ساݙے جیہاں گندا بندہ کونی۔ ساݙے نال لڑ کے ݙیکھو، ساݙے نال بھڑ کے ݙیکھو، ساکوں نپ کے ݙیکھو۔ او اپݨے آپ کوں پیش کریندے پئے ہوندن کہ آؤ ساݙے خلاف کارروائی کرو۔ کہیں کوں دھمکی ݙیندا ٻیٹھا ہے، کتھاں کیویں تھیندا پئے، کتھاں کیویں تھیندا پئے۔ کم از کم ساݙے سائبر کرائم والے ایجھی چیز دے اتے نوٹس گھنن۔ ایجھی ویڈیو جیڑھا بندہ لاوے دستی جیڑھا نا، سائبر کرائم والے اس کوں گرفتار کر گھنن تے اس کوں قرار واقعی سزا ݙے ݙین۔ اگر ساݙی ایف آئی اے، اے سائبر کرائم والے اس کوں صحیح انویسٹیگیشن کرن چا تاں میرا خیال ہے کہ جرائم ٻہوں حد تک کم تھی ویسے۔ اڄ والا وقوعہ تاں دوستو عجیب و غریب وقوعہ تھئے کہ اڄ ہک بہاول نگر تھاݨے دے وچ جتھاں کجھ ݙیہاڑے پہلے پولیس آلاں کوں مارا ہئی، آرمی آلاں، اڄ اتھاں تھاݨے دے اتے خسراں حملہ کیتا تے خسراں پولیس آلاں کوں مارا تھاݨے دے وچ ونڄ کے۔ کیڑھی عزت رہ ڳئی یار؟ پولیس آلاں تے تاں کوئی برا وقت چلدا پئے، کتھائیں کوئی عورت انہاں کوں بے عزت کیتی کھڑوتی، کتھائیں کوئی، کتھائیں کوئی۔ ہݨ ایہا کسر رہندی ہئی کہ پولیس والے کوں خسراں کٹے۔ ویڈیو میں تاں لا نہ سڳدا، یقین کرو، خسرے اپݨے پیراں دے وچ ٻلہائی ٻیٹھن پولیس والے۔ اے تاں ساݙے اداراں دا ہݨ حال آ رہی ہے۔ یتیم تھی ڳئن ساݙے ادارے، یتیم تھی ڳئن۔ جیڑھے اتھوں اعلیٰ افسر ٻیٹھن نا، اے شودے انہاں دی کنڈ تے ہتھ نہیں رکھدے۔ کوئی ݙاڈھا بندہ آ ونڄے تاں پولیس والے الٹا معذرت کریندن تے اپݨے ملازماں کوں جیڑھا نا مورد الزام ٹھہرایا ویندا ہے۔ بہرحال، اللہ پاک رحم کرے جی۔ کل ملسوں انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔